Salam alaikum mes amis, mes fans, mes chouchous, mes loulous. J'ai préféré faire une vidéo parce que je ne tenais pas du tout à faire un direct et voir monter toutes les insultes qui me montent depuis 3 jours suite à ma vidéo par rapport à nos relations avec l'Algérie. أولاً الشعب الجزائري, j'ai un message pour vous. انا ملي درت هذيك لا فيديو ما كنهضرش مع الشعب, حيت الشعب ما عنده تا بوفوار, ما عمر الشعب ما يكون عنده لو بوفوار, ولكن نتوما ما عندكمش نهائيا, ما عندكمش لا ديمقراطي بصفه نهائيه. ولكن حنا المغاربه بغينا نعاونوكم, بغينا نقولوا لكم راه بركه راه غتغرقوا. ولكن دابا ملي الجزائر ما تلاتش باغا لي غولاسيون مع المغرب, إذن هي اللي باغا تقطع معنا, حيت الملك ديالنا إلي تي كلير في الخطاب ديالو. إذن إلا أنا مخاصمة مع شي واحد وجيت وطلبت ليه السماحة ولا قلت ليه يلا ينعل الشيطان أجي نكملو على المباقي, سي ان شوا. كاين اللي غيقول إيه الله ينعل الشيطان, وكاين اللي غيقول انا كنموت على الشياطين. وهذا الشيء مواليكم وقيلا كيحماقوا يلزم دونسي افيك لي لو. حنا اون ام با المغاربه ما كيعجبناش نشطحوا مع الديوبه. الديوبه كنهربوا منهم حنا كمغاربه مع الديوبه اللي عندنا, حيت كل دوله عندها الديوبه, ولكن نتوما عندكم الديوبه باغ مليون, والديوبه رفضوا وخداو لو بوفوار. انا ما قلتش لكم نتوما موالين لا طونطا, حيت اللي وقع في طنجه اييه سي ان اتونتا, بغيتو ولا كرهتو. مازال البوليس ما خرج لو رابور, ولكن كنسمعو كيدوز لينا بين واتساب. دابا عرفنا كو لو كريم ا ايتي كومونديتي, ولكن نتوما الشعب ديال الجزائر عندكم شي امكانيات باش تسافروا لطنجة باش تقتلوا يهودي؟ لا. اذا هذاك اللي دار داك الشيء من ديك لورغانيزاسيون اللي لقات لي سالافيست في طنجة, ما عطاهم الله غير هما, لان مازالين ما عارفين اش من غلط دايرين قدام الاسلام, ولكن داكشي شغلهم. كيف ما كنقول انا اليهود ديالي اللي ما بغاش يحترم التوراه داكشي شغلو مع سيدي ربي. اذا اللي بغيت نقول لكم الشعب المغربي, في عوض تصفطوا لي المعيور وتقولوا لي انا شرفه وما عجبتكمش وانا هكا وانا هكا, وداك المعيور ما حشمتو انا قدامكم, ما حشمتو ما راعيتو. وهذا الشيء بيني وبينكم c'est un signe de mauvaise éducation, parce qu'on ne parle jamais à quelqu'un qui est plus âgé que soi sans le respecter. هذا الشيء انا مغربيه تعلمته مع الصغر ديالي, ما كنهزوش العينين قدام الناس اللي كبر منا ولا نردوا عليهم الهضره, يمكنش. افورسيوري كيفاش تربينا على الملوك ديالنا. وقيلا قلت لكم كلشي في ديك لا فيديو. انا دويت معكم حبيا, لان الا حسبتوا لي زاتونتا كلهم اللي داروا ضدنا, الحمد لله اللهم لك الحمد, تا واحد فيهم ما نجح وما يقدرش ينجح, لان بغيتو ولا كرهتو المغرب فيه السادات وهري. السادات اللي كاينين مدفونين في المغرب كيدويو عليهم في التورا ديالنا, ودابا التورا عندها 3000 سنوات. تصوروا كاينين شي اولياء اللي كاينين في المغرب اللي كيدويو عليهم في التورا. اذا نتوما السؤال ديالي يا الشعب المغربي, واش بغيتو تدابزو معايا ولا تدابزو مع سيدي ربي الله يحفظ, ولا بغيتو تدابزو مع من؟ راه
بلادكم خاصة التقدم والديمقراطية وما عندكمش. هذاك الشعب البوليزاريو، داك الشعب ديال البلاستيك اللي ما عنده حتى اساس، ما عنده حتى اساس، عطيتو ليه القيمه وخسرتو عليه زبابل الفلوس في عوض تعطيهم للشعب ديالكم يتمتع بهم. علاش ضد المغرب يسوى هاد الثمن للشعب المغربي؟ هذاك هو اللي كنت الميساج اللي كنت باغا ندوز ليكم في لا بروميير فيديو، ولكن نتوما فهمتوها باش انا كنهضر مع الشعب الجزائري. حاشا ولا يتمثل، عندي اصدقاء كبار جزائريين مسلمين ويهود وكبرنا معاهم. هادوك اللي عاشوا في المغرب كنا كابرين معاهم بكل احترام، حيت بزاف ديال الجزائر كانوا مجوجين مع مغاربه، اذا حنا جزائر سو ني با دي زيترونجي علينا. ولكن خصكم تعرفوا باش كل خنفوش عندهم معزز، كل كتقول باش الترابي ديالها هي المخيره. انا كنقول وماشي غير انا، باش المغرب جنة من عند سيدي ربي، ومذكور في التوراة، باش سيدي ربي باغي يهبط الرحمة على هاد لا ريجيون مكتوبة. بغيتو تمشيو ضد التوراة، هادوك اللي داروها خسروا. انا جو سويز اون فام دو بي، ما عندي حتى علاقه مع الحرب ولا القباحه ولا داكشي اللي بان لكم. انا درت وقع ليا فحال الامهات المغربيات ملي كيسمعوا الصوت ديال شي واحد اللي كيبغيوه في الزنقه كيخرجوا بالبيجامه وحفيانين. انا ملي جاو قالوا لي لا طونطا وسمعت هذاك السيد اللي كنعرفو مزيان بقى فيا حيت مات إذا جو فوز اي في سيت فيديو حيت انا كبرت هادشي. الا جاتنا شي دقه كتجينا مع الجيران. علاش ما كاين مكرف من الجيران القباح؟ تصور تسكن في واحد الموبل اللي يكون عندك جار قبيح باغي ليك الضرر، هكا انت ما درتي ليه والو، هو باغيك تموت ولا تغرق، وسيدي ربي ما بغاش يغرق. اذا si je continue je veux aller contre Dieu. اللي غنقول لكم الجزائر، انا كنفتخر ببلادي بزاف كمواطنه مغربيه بالدينيه اليهوديه اللي ما كتبدل ليا حتى حاجه في راسي. المغرب هو ديني كيقول لي باش نبغي الديون كلهم. ما فيديو elle a une portée humaniste vis-à-vis de mes frères algériens, parce que vous êtes mes frères et mes voisins, moi aussi. Ce qui est arrivé m'a ramené malheureusement à l'âge de mes 9 ans, en 67, quand la propagande a fait fuir tous les miens, et surtout que nous recevions des gens qui étaient très très convaincants, avec photos, avec témoignages à l'appui, de ces juifs qui ont été jetés sur la plage par l'Algérie, avec les gens moqueurs qui leur jetaient de l'eau et des cacahuètes. Je trouve ça criminel. Oui, je suis juif, je suis fier de l'être. Et il y a de quoi. Il y a de quoi. Mais alors, juive marocaine, il y a de quoi. Chacun de vous peut développer la fierté de son pays. Et ce que vous avez dénoncé comme un adjectif pour désigner les tueurs est en fait un adjectif pour désigner les constructeurs. Les constructeurs d'un pays
qui l'ont construit avec amour, avec conviction, pour que les leurs ne se fassent plus brûler et martyriser et déchirer, comme on leur a fait à eux, comme on l'a fait à tous les intelligents de l'histoire, à tous les éclairés de l'histoire. D'ailleurs, mes amis marocains et mes amis algériens, vous savez qu'en 2021, ça veut dire Halia, Boeing est toujours incapable d'expliquer comment l'attentat du Boeing dans lequel se trouvait Sa Majesté Hassan II s'en est sorti. Ils n'ont pas compris à aujourd'hui. Parce que bien sûr que dans ce sauvetage divin, il y avait la main de Dieu. Dieu ne voulait pas que Sa Majesté Hassan II meure ce jour-là. C'était pas écrit et pas comme ça. Alors si vous n'arrivez pas à être assez spirituel pour percevoir ce genre de message qu'on ne dit pas, je vous aide à les percevoir, parce que j'ai 63 ans. Quant aux petits insolents qui m'ont traité de vieille, mais est-ce que je suis venu pavaner devant vous en short et en débardeur? Bien sûr que j'ai 63 ans, que je suis mamie et fière de l'être. J'assume ce que je suis. Vous voyez mes rides. Ah, il y a quelqu'un qui m'a dit les dents. Alors les dents c'est en cours, c'est normal, j'ai perdu 50 kilos. C'est les conséquences logiques. Et je suis en train de m'en occuper en Israël parce que j'estime, Inch'Allah, que c'est la deuxième partie de ma vie qui commence ici. En tant que militante, libérée, dans un pays démocrate, complètement, où aucun gugus ne pourrait inventer quoi que ce soit me concernant. Donc, je vais dire, dans les mois qui viennent, tout ce que je n'ai pas dit et que je savais sur des personnes qui se croient intouchables au Maroc, en Israël, ailleurs, qui ont, par leur inertie, modifié à leur convenance la vie de ceux dont ils étaient responsables. Il y en a beaucoup qui restent indifférents à tout ça, moi pas. J'ai décidé du début de ma vie que je ne serai pas une indifférente qui passe devant un cadavre et qui continue à écouter sa chanson, ou bien qui voit que quelqu'un vient de mourir ou 100 ou 200 personnes et qui va aller manger un steak après. Moi, je peux pas. Alors voilà, les Algériens, si je vous ai blessé, je m'en excuse. Ce n'était pas mon but. Je m'adressais à vos capots et à leur système de gouvernance désastreuse, honteuse. Voilà, c'est honteux. Hichouma. Hichouma d'afficher un tel comportement devant un tel déploiement de diplomatie ou de swabn indna. Je vais vous quitter en vous racontant une histoire que me racontait ma grand-mère Mama Rahel كتعجبني بزاف. قالك هذا واحد الأستاذ كان عنده قسم تحت أمره. واحد النهار الصباح بغى يعرف واش هادوك التلاميذ واش كيبغيوه بصح ولا كينافقوه. خمم اشنو غيدير باش يعرفها ودغيا. جاب حجرة ومن المكتب ديالو لاحها على التلاميذ. ملي لاح ديك الحجرة على التلاميذ كلهم ناضوا ولاحوا عليه الحجر، الكتوبة، داكشي كله اللي كان قدامهم.
وداك الأستاذ لا كونكلوزيون ديالو دائما كنفكرها، لأن قالك يالله عرفت انو راه 15 العام باش الصواب جاي مني ماشي من التلاميذ. Je vous embrasse à tous. Je sais que beaucoup de gens aiment ma voix, mes vidéos, que ceux auxquels j'apporte du plus, ben tant mieux. Au moins je ne suis pas un être inutile parmi les 7 milliards, parce que ça me dérangerait d'être inutile. Voilà mes amis algériens, خواني المغاربة، المحبة اللي بيناتنا راه عندها 3000 سنوات والعالم ما بغاش يفهمها وما عندنا ما نديرو ليهم. الله معانا دائما كيف ما كان معانا في بزاف ديال les événements كان معنا سيدي ربي. Donc on doit y croire, mes frères marocains. On va tous s'accrocher et aider ce Maroc à se relever de cette paralysie conséquente à des gens atteints d'attentisme chronique au détriment du peuple.